میرپور بٹھورو مان نذیر احمد لاشاری جی رپورٹ موجب میرپور بٹھورو جے سینئر صحافی مختار زور جو چالیہوں میرپور بٹھورو وجو گوٹ احمد خان زور میں تھی گزرو چالیہ تقریب میں سیاسی سماجی قوم پرست تنظیموں کے اقوان صحافین واپارن گوٹھان ورنگ میں شرکت کئی مختار زور جے چالیہ کے موقع تے منعقد کل میڑاکے کے خطاب کندے جی ایس ان قومی پارٹی کے چیئرمین نواز خان زور جی ایس ان قومی محاذ کے چیئرمین اسلم خیرپوری جی ایس ان محاذ اقوان نواز شاہ بھادائی قوم پرست اقوان محمد رحم قومی عوامی تحریک اقوان اشرف پلیجو پی پی اقوان ارباب وزیر میمن فقیر محمد علی خواجہ ڈاڈا اسماعیل شورو غنی ملحا بین مختار زور نہ رگو صحافت کے میدان میں پان ملحاؤ اتنے کے مسکین مانن جو آواز ایوانن تائیں پہنچاؤ پر مسکینن جو بھرجلو تھی بیٹھو ہنن چیو تو مختار زور ایک کردار ہو جن کینسر سے جھیڑی دے بھی تے سماجی مسلن تے کمپرومائز نہ کیا سخت بیماری والی حالت میں بھی ٹھٹے کا میرپور بٹھورو تائیں بور متاثر مانن جی ڈی رات مدد کئی ہنن چیو تمام گھٹ مانو ہوندا ہن جے کے سماج جے اتھل پتھل میں پہنجو اثر چھڑے ویندا ہن مختار زور انہن ماں ہک ہو۔